ڀائو. جي ڀائو. ها ڀائو. هي دڪان بند ڪريو ڇا؟ جي ها بند ڪريو ها. ڪير آ؟ هي ڪائين بجي کوليندو؟ خبر نه آهي. هي مان هن کي ڪپڙا استري لاء ڏئي ويو آهيان بوسڪي جو جوڙو. اڇا. ها هي نور. ڪيڏي مهل ڏئي وئينس؟ هي ڪلاڪ ٻه ٿيو آ. توهان جو نالو ڇا آهي؟ ڪير آندا پاڻ؟ منهنجو چالاڪ نالو آ. اڇا چالاڪ نالو توهان جو چالاڪ ئي آ؟ نالو ئي چالاڪ آ منهنجو. نالو يار هي ته عجيب ماڻهو. ڇو کلو ڇو ٿا کلو ڇو ٿا؟ نه نه. مان وڏو چالاڪ آهيان. ها. مان جڏهن ائين ڄميو ئي هوم نه ڄمڻ سان دائيء کي کنئي. اڇا. مان واري پيء دائي کان پڇيو پئسا گهڻا ٿيا؟ چئي سورهيه کان به ڪو پئسا وٺندو آ ڇا؟ اي نور. کلو ڇو ٿا؟ کلو ڇو ٿا؟ نه نه ائين ائين کلون ٿا. جي جي چالاڪي ٻڌايو. مان وڏو چالاڪ آهيان. مان ايڏو چالاڪ آهيان مان هڪڙي دفعي ائين مينهن کي ڏوهان پيو، مينهن کير پاڻي وارو ڏنو، ساڳو ئي مان مينهن کي پياريو. مان واري پيء پڇيو هي ڇا ڪيئي؟ مان چيو بس ڪر ابا، چڪر هڻي ڪري ڪڍندم گهاٽو ڏيندي. نور. کلو ڇو ٿا؟ يار هي ته مزيدار ماڻهو آهي. کلو ڇو ٿا؟ نه نه ائين ائين کلون ٿا. جي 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 چالاڪي ٻڌاء ٻي ڪا چالاڪي. وڏو چالاڪ آهيان مان. مان ايڏو چالاڪ آهيان مان اهو به ٻڌائي سگهان ٿو ڪلهه کان هن مهل تائين هڪڙو ڏينهن گذريو آهي. نور. اڇا رهين ڪٿي ٿو؟ هتي ڪالوڙي ۾ مان نئون آيو آهيان. ڪيڏي مهل آيو آهين؟ ٻه ٽي ڏينهن ٿيا آهن. ٻه ٽي ڏينهن ٿيا آهن؟ ٻه ٽي ڏينهن ٿيا آهن. اڇا. ها ٻه ٽي ڏينهن ٿيا آهن. نيٺ ته ڀلا ڪو ماڻهو نئون ايندو نه. ڇا ڪرڻ آيو آهين؟ رهبو آهي نه هتي. مان ڪپڙا ڏنا آهن، مان ويڙهه ڪيو پنهنجي لاء. ائين ته نه ڪيو هروڀرو. توهان پاڙي وارا آهيو، نور تنگ ڪيو اٿو ڏاڍو. نه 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 ڏاڍو ڀلو ماڻهو آهين تون. ٽوپي ڪنهن کان ورتي اٿئي اها ٻڌاء ته. ٽوپي دوست گفٽ ڏني. کپئي؟ نه نه سٺي ٿي لڳي توهان کي سٺي ٿي لڳي. اسان رڳو چالاڪ نه توائي باز به آهيون ئي. اڇا ها. ڪيئن ڀلا؟ ڌڪ ٻڪ نه هڻئي. توائي باز توائي ٻڌاء توائي ڪهڙي آ توائي ڪيئن ايندي آ توهان کي؟ اسان واري چاچي سان ٽي ڄڻا وڙهڻ آيا. جيئن هڪڙي لولي پاپ جي ڳالهه تي ٽي ڄڻا ائين وڙهڻ لاء وڌيس نه ته مان واري چاچي لاهي هڪ پادر ٻيو پادر وٺي جو ڀڳو سڌو پنهنجي گهر. نور. کلو ڇو ٿا؟ چالاڪي کلو ڇو ٿا؟ توهان جي چالاڪين تي کل ٿي اچي. چانهه پيني؟ چانهه نه پيتس مان کي دڪان کولائي ڏنو. گهر ڪاٿي آ؟ اهو گهر هتي نه رهندو آ. باقي؟ اهو پري کان ايندو آ. ڪنهن کان پڇي ته ڪپڙا ڏي ها نه. مان کي ڪهڙي خبر ته دڪاندار به ڀڄي ويندا آهن. نه نه ڀڄي نه ايندو ايندو. نه ته پوء نمبر ڏيو هٿ ڪري ڏي مون کي. موبائل اٿئي؟ موبائل مون وٽ آهي پر نمبر ڏيو نه مون کي. نمبر ته ڪونهيس هتي لکيل ئي نه اٿس نه. لکيل به نه اٿس. پوء ڪنهن کان پڇ پاڙي وارن کان پڇ ڪنهن کان. پاڙي وارن سان ڪنهن سان راهي ڪونهيس. چنڊرو آ قسمت ايندو آ. ڪپڙا سڙي ويا آهن نه هن جا سڙي ويندا آهن ڪپڙا. باهه لڳي وئي. ڪير نه ڏيندو آ تون هن کي ڇو ڏنا. توکي به استري ڪيو ائين ساڙي وڌو اٿئي. ها نه خبر هاڻي پئي ٿي آ. ائين نه ڪيو ائين نه ڪيو مذاق نه ڪيو. نه نه سچي واقعي دڪان سڙي ويو هوس. اڏي. اندر ته نه آهي هيڏي اچ هيڏي اچ. نه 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 اندر ڪونهي. دڪان نه کولبو آ. نه ته هي تانو نه اي چالاڪ نه آهين ڇا چريو نه سمجهندين ماڻهو. مان وڏو چالاڪ آ ڇو؟ ها ٻڌاء چالاڪ آ ته پوء ائين دڪان بند آ ته مان ڪوئي مان ايڏو مان هڪڙي دفعي اسڪول ۾ هوس نه سبق پڙهان پيو. ها. ڪتاب نه کڻي ويس مان کان مان ماستر چيو ته تون ڪتاب ڇو نه کڻي آيو مان چيو سبق ياد آ ڪتاب ڇو کڻي چي ٻڌاء مان چيو a happy family of crocodiles and baby crocodiles live together in small pond. واه انگلش ته ڏس هي چالاڪ جي چالاڪي انگلش. اهو توکي ٽيچر هي انگريزي وارو پانڊ هو سنڌي وارو پانڊ پانڊ نه سمجهه تون. Mango Pir 18 kilometre from Karachi saint called Sakhi Sultan lived here ago چئي ويهي رهو هي نور. مزي وارو آ سائين ماڻهو ڀلو آ. هي ته دلچسپ ماڻهو آهي. اهو هاڻي ته اهو موٽر سائيڪل پنهنجي اٿئي يا ڪنهن جي ڪانه آ پاڙي مان؟ توهان چوري ڪندا آهيو ڇا؟ موٽر سائيڪل هر ڪنهن کي پنهنجي هوندي آ ڪوئي ٻئي جي ايندو آ ڇا؟ ايندو ايندو ڪجهه ڪلاڪن ۾ ايندو پوء دير سان ايندي آهن ڪپڙا. هن کي چيس چالاڪ ڳوليندو ٿو اٿئي. جوڙو ساڙي. چالاڪ سان چالاڪي نه ٿي ٿئي. جي ڪپڙا ساڙي به ڇڏندو اٿئي. ڇا ڪندوس پوء تان؟ ٺيڪ آ اچي ته پوء توهان جي لاء ٻڌايونس ٿا اسان ته چالاڪ آيو هيو. چالاڪ آيو ٺيڪ چالاڪ آيو. چالاڪ جا ڪپڙا ائين ڪيئن کڻندو؟ توهان به ٿورا چالاڪ ٿيو موڳا ٿا لڳو منهن مان. جي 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 چالاڪ ٿينداسين. ڪاڏي ٿو وڃين يار.